عنده الحق السي كريم كي قال لي tomorrow is another day. كيما كان الحال نوض الصباح انا on plein tomorrow على غير another day full of opportunities وامور. المهم اليوم عندي بتيت كونفيرونس مع ميدافكو على المدينه الخضراء. جابوا بليزيور زونتربرونور راح يكون عندنا بانيل نحكوا على المدينه الخضراء. انا بور مو المدينه الخضراء لازم ماشي شغل كيما مش كما انا بانيين دوكا. اونفان هذه هي اللي راح نكسبريميها مي جو نكسبريمي بلو ميثودولوجيكمون. سي كو ماشي الطبيعه تكون دايره بالبيطون، سي كو شويه بنيان اللي يكون لا ماتير تاعو من الطبيعه تكون دايره به الطبيعه، ماشي هكاك شغل بزاف بنيان وشويه طبيعه في الطرف. لا تكون بزاف طبيعه وشويه بنيان في الوسط غير جات ما نعيشو. المهم حنوافيكم بلي ديطاي تاع هذه لا كونفيرونس. نتمنى لكم نهار شباب. المورال شويه بدا يطلع ولا هناك شغل هو يدور بداو نطلعوا فيه حبه حبه على ربي. اهلا ليكيب. لحقني دوكا ميل من عند ليكيب ايمرجينغ ميديتيرانيان. لا كونديداتور تاعنا كيما كنا متوقعينه ما قبلوهاش. نتحمل كاع المسؤوليه بارابور ليكيب تاعي. دي ديد كيك اس جوب وانا الله غالب. الله غالب محدود، انسان محدود. المهم هنا وي كونتينيو دوين وات وي دو بيست. سي بيان كونيكتيكم نتوما لاندستري دو ريسيكلاج ونمدو لكم مكافآت كي تريسيكليو معنا. حبيت برك بتي ميساج هكا زعما بوزيتيف انه هذو الاوبورتونيتيز يو هاف تو نوك اون اول ذا دورز واللي ما ينحلوش اتس ذير لوس اتس نوت يور لوس. من الاخر تقدروا تقولوا لي بدي شويه ليغو كبير كذا يو هاف تو هاف سوم ايغو فيها. ماشي الايغو هذاك اللي ينظر كيما يقبلوكش بيان او كونترير انك يو بي جريتفول فور ذا ليسن ليرند. مي لازم يكون عندك واحد الايغو تاع يو كونتينيو موفين اون. ما تخليش الناس يكونوا مقياس لانجاحيه لي زيدي تاعك ولا الانجاحيه وات يو ار دوينغ. باسكو بيسيكلي ربحنا بزاف صوالح ولازم نخسروا بزاف صوالح باش نكملوا وي ماتيور اوب كشركه ناشئه باش ننشئوا. ماشي ما نحبش كلمه شركه ناشئه مي باش ننشئوا لازم نجوزوا على هذو لي زيكسبيريونس. اون توليكا جزيل الشكر لكاع الفريق تاع نوريسيكلي بالاحر وخاصه سيد كريم اللي دخل معنا في ستاج مغلق على مستوى لا ريزيدونس. مبروك. نتوما يعطيكم الصحه. انا عدلنا لكم السسبانس حتكونوا شفتوا كاع الفلوق تستناو فينا ديك تاع خلاص اعلام ما طلع. الله غالب ما طلعش الاعلام من جهتنا. كاين دوطر ستارت اب من الجزائر جيسبر كو يطلع الاعلام من جهه واحده اخرى. اون توليكا راكم تبعتوا اول مغامره في هذا الفلوق اللي كانت مغامره باءت بالفشل، فشل ذريع ربما كاع. المهم كما قال السي كريم tomorrow is another day. رانا في tomorrow نقدر نكونفيرمي لكم باللي it is indeed another day. غير من السركاله شوف غير هكذا تعرف باللي it's a new day تاع تشالنجز. هذا هو التشالنج الاول تاعي في النهار. مازالو كاينين دي نوفو تشالنج مغامرات جديده مع نوريسيكلي شركتكم الناشئه المفضله. نتعلم زعما نولي كوميرسيال باسكو قالت لي البارح كيما بيتشيتش مليح تما دوك لازم نتعلم هذيك تاع الشركه الناشئه المفضله. المهم انا كيطيح لي المورال نتبهلل شويه. ما ديروش عليا بزاف بصح ديروا كومام عليا شويه. جو سوات كاع بون جورني ونسيك ثاني الفلوق اليوم شويه. انا نتعلموا في هذا الامور. انا نتعلم. Très ravi d'être parmi vous, d'entendre de si belles initiatives. Tout d'abord, je m'appelle Mabrouk Ahmed Rami, je suis le fondateur de Nolecycli. Donc il faut savoir que le projet Nolecycli est réellement né d'un problème. Ce n'était pas un projet qui était une solution à appliquer à aller vite. Donc en fait, en fin 2017, moi qui suis amoureux de la nature, j'étais tout le temps dans le Mont Chréa. On avait une petite zone enclavée où moi et mes amis, nous passions notre jeunesse. Et donc à une période, il y a eu le bitume qui est arrivé avec un chemin de route et avec ça viennent les touristes. Et avec les touristes, bien sûr, on commençait à avoir du déchet. On avait fait des nettoyages à chaque fois qu'on passait, mais ce n'était tout simplement pas durable en fait.
Et donc, on a extrapolé un peu cette observation sur tout le territoire algérien, même le territoire maghrébin. C'était dit que le souci de prolifération de déchets dans le milieu naturel et le milieu urbain, c'était un souci qui était en commun. Et donc, on s'est posé la question, comment peut-on réellement trouver une solution pour nettoyer tout ça en une année? On s'est fixé pour objectif de nettoyer l'Algérie en une année. Et donc, en fait, là sont venues deux thèses. En fait, la première thèse, c'était de recruter carrément 20 millions d'Algériens pour qu'ils nettoient après les 20 autres millions d'Algériens. Un petit calcul nous a permis quand même de savoir que financièrement, ce n'était pas faisable. Et c'est là, en fait, qu'on s'est tourné vers le modèle d'économie circulaire que privilégie Nolocycli. Donc, en fait, il faut savoir que Nolocycli est une plateforme qui offre un écosystème qui est basé autour du consommateur, un écosystème qui forme le consommateur au geste de tri, qui offre des incentives à chaque dépôt et qui le guide vers le point de collecte le plus proche. Et donc en fait, comment ça fonctionne? C'est que les gens s'y inscrivent, ils reçoivent une formation accélérée sur le tri des déchets, ils sont guidés vers le point de collecte le plus proche et à chaque dépôt, ils gagnent un cumul de points sur leur compte. On a aussi donc des points de collecte des consommateurs. Nous avons aussi des collecteurs informels sur lesquels on a travaillé sur la formalisation de ces derniers dans cet écosystème. Nous avons aussi l'industrie du recyclage qui, elle, peinait à trouver, comme on dit, le input, la matière première pour pouvoir faire rouler les machines de manière optimisée. Donc ça résout un peu cette problématique. Et donc en fait c'est là qu'est né Nolocycli. C'est un écosystème qui est créé tout autour de cette réforme culturelle qu'on veut avoir chez le consommateur. Il faut savoir que si on parle de la ville verte de demain, il faudrait tout d'abord parler déjà du citoyen vert de demain. Nous on dit souvent que si on sensibilise les gens, on va se retrouver avec des gens qui sont sensibles. Or que si on offre un engagement aux gens, ce qu'on veut réellement, ce sont des citoyens, des consommateurs qui sont engagés activement dans le geste de réduction de déchets, de jouer leur rôle qui est primordial dans l'industrie du recyclage. Il faut aussi savoir que le recyclage n'est pas une solution magique malheureusement. Comme vous le savez, le monde a évolué depuis la révolution industrielle. On a évolué vers un modèle économique qui est dit économie linéaire. C'est une ligne où on prend des ressources, on fabrique des produits, on consomme le produit, on en dispose. Et donc en fait, à chaque fois que nous finissons cette ligne qui se finit chez le consommateur, nous nous retrouvons avec d'un côté moins de ressources, mais de l'autre côté plus de déchets. C'est un mode qui a prouvé avoir des résultats catastrophiques sur la nature. C'est un modèle économique qui n'est justement pas durable parce qu'à une période, l'apocalypse écologique, ça sera qu'on se retrouvera sans ressources mais qu'avec des déchets. Et donc en fait, c'est là qu'est né le concept d'économie circulaire. C'est un concept un peu qui mimique la nature de façon à ce que rien ne se perd, mais tout est en constante transformation. C'est un modèle économique qui est plus respectueux des gens et de leur environnement. Et donc en fait, avec Nolocycli, on s'est fixé pour objectif de créer cet écosystème algérien autour de cette idée d'économie circulaire, de créer un écosystème où chaque acteur, on commence par le producteur de déchets, on revient vers l'économie du circulaire, l'économie du recyclage, en passant par le consommateur, les petits business qui revendent ces produits-là, mais aussi les collecteurs. Donc, on s'est posé pour objectif de formaliser un peu l'interaction qu'il y a autour de ces acteurs-là pour justement booster cette économie circulaire tout en proposant une proposition de valeur pour chaque acteur différent. Nous, réellement, on s'est dit que dans le futur, quand on aura des voitures qui volent, quand on en sera fini avec ces maladies-là, avec le Covid, avec tout ce qu'il y a autour de ce monde, on s'était dit que utopiquement, si nous on achète, on va dire, une bouteille d'eau qui est à 25 dinars, une fois fini, on aura juste à la déposer quelque part et on aurait la prochaine bouteille qui serait à 20 dinars, car on a déjà payé la caution en la recyclant.
Et donc en fait, notre vision du monde de demain, c'est réellement d'aller vers ça. C'est d'aller vers un modèle qui engage le consommateur à jouer son rôle et à prendre sa responsabilité en main. Il faut savoir qu'on parle souvent de responsabilité sociale, socio-environnementale des entreprises. Or, nous, on pense que réellement, vu la situation alarmante que connaît le monde et surtout que connaît notre génération, la situation écologique alarmante, se dit que it's time for individual, social and environmental responsibility. Et donc voilà le cycle et voici la mission que nous sommes fixés. كما شفتوا سيتي لانترفونسيون تاعي في لو بانيل ديسكوسيون تاع ميدافكو. سيت في هذاك الوقت الضيق حكيت لهم ماكسيموم على الريسيكلي hoping we inspire someone to do something out there. يعطيكم الصحة اللي تابعتونا في هذا هو تومورو از نيو داي اللي كان يحكي عليه كريم امبارح. المهم نصوف هذوك شوية مازالو كاينين المغامرات. اهلا ليكيب، راني في الانكوباتور تاعنا اسمه اكس، سي ذا Algerian Center for Social Entrepreneurship. الحلقة الجاية اليوم لو ستاف ماشي هنا، الحلقة الجاية جو في فيزيتي الداخل نلاقيكم بالستاف تعرفوا مليح واش يدير هذا الانكوباتور. المهم عرفوا زوج صوالح، المؤسسات الناشئة ولا المؤسسات المصغرة كاع اللي راهم يخدموا على برودوي اللي فيه امباكت سوسيال ولا انفيرونمونتال، ذيس از ذا ادريس. عندهم لو ميور اكومبانيون اللي تقدروا تجيبوه هنا في الجزائر، عندهم لي ميور كومبيتونس وعندهم ثاني لا ميور فيو تاع الارشي. وكاو عندنا مشكل، ماشي مشكل، عندنا حل كيفاش ندخلو كاع هادو في هادي باش تعرفوا بلي نو ريسيكلي تيكس كير اوف يو في الكروسات. باش ما تقولوش ما يقولش كذايا. عياوني بصح فريتها اليوم نقدروا نوبتيميزيو ليسونس و ليسباس باسكو انا ديجا انا عند لونتربريز دو ريسيكلاج، تما اوليو ندير كيما نديرو نبعث ان كوليكتور يجوز نوبتيميزي ليسباس تاعي، نوبتيميزي ترونسبور تاعي باش نلقى البلاستيك تاعكم نحو لاندستري دو ريسيكلاج. ستي تيوند. السلام عليكم ليكيب، كيما شفتوا هنا خلاص بلاستيك تاعكم عند خونا سي احمد، مرحبا بكم. مازلنا في تومورو اللي كان وعدنا انه يكون نيو داي. انديد ات از نيو داي، كابابل جدا. جاز بابا نويل بكري سنو كابابل. دوك تشوفوا راني طالع نمد كادو كاع ليكيب تاعنا ريسيكلي على جال كاع الخدمه الشابه اللي قدموها ليكم واللي قدموها نحو هذه الفيجن اللي رانا نقاسمو فيها. رانا اون ديريكت من الانكوباتور كلير ارينا تاع بليده وين تلاقينا في سي عماد. عماد السلام عليكم. قول لي ديريكت واش كنت دير؟
حطيت القرع تاع الماء فارغين وناشفين وكومباكتي. يعطيك الصحة. هذا يوتيليزاتور مثالي تاع الريسيكل. هاو جا لنا كريارينا في بليده دار الديبوزيت تاعو. صافا لاباس صافا يعطيك الصحة. الله يسلمك. ويلكم تو ذا كوميونيتي. الله يسلمك ميرسي بوكو دير لي طري بيان جوج وقتي حبيت. الله يعطيك الصحة. الله يحفظك. بون كوراج. صحيت. راك تشوف كلها نشاط وحيوية. كاع البنات والله دوك تو الموند إنها سفارة الإنذار يا من هوي بابا نويل جاز بكري سنا. راهم يبدلوا تما شغل شويه احتشام. ما نلبس حاجه هيا كريم هيا. تقولوا لي وين راني شباب؟ راني هايل بهذا سويت. صبرت شو نبوزي لهم شوي. زيش نبلد صاير حبست البلد. هاي بركة من هذا التعري العشوائي. بي قاعكم لابسين. هاي الفيرست موديل تاعنا شاكر. عطيني وحدة تاع الدورسو. الله يبارك قد الحمار ما شاء الله. يا المانكا الزوج سيد عبد الكريم اللوكا صح. ورينا تظهر. الله يبارك. المانكا الثالث سيد عادل ندير لكم في الدار. الله يبارك. والمانكا التالي الشباب تاعكم وش رايكم؟ جاز بابا نويل بكري ولا ما جاز؟ المهم نكملوها هذه. much later. السلام عليكم ليكيب، جيسبر كو راكم كاع بيان. انا اليوم هذا الليزي داي ما طلعش للبيرو، رحت عند احمد باش نخدم. صبت احمد نحى الكراسه زعما تطابقا لاجراءات الحجر الصحي المتعلق بالجائحه وهذوك الامور راهم يحكون عليهم. المهم انا كتشوفوني بهذا الكرطاب عارفوا بلي راني خدام. ام ديجيتال نوماد، انا انسان بيسي كرطاب باور بانك وين نروح نخدم. اليوم قدرت نافونسي في واحد الدوسيي كان حاصل في لا بلاتفورم، الدوسيي تاع كوليكشن بوينتس. على بالي لحد الان ما عندنا زوج لي كوليكشن بوينتس. عندنا هدف ان نلحقوا الخمسه ديسي لا فان دو لاني. تعدلها واحد 30 يوم هكذاك. تسمى ات كان بي ميزي جوب بصح برك لازم نديروها عفسه سستينيبل، ماشي مابقاوش نخدموا في الكوستومايز. ماشي كل كوليكشن بوينت نروحوا ليه نتفاهموا معاه بطريقه سبيسيال كذا. لازم تكون عفسه ستوندار ان اوردر باش نديفلوبيو لي كوليكشن بوينتس كاع في الجزائر، باش تولي انت كي تشرب قرعه غازوز ولا قرعه ماء ولا ورافر ريسايكليبل تيتيليزيه، تدخل لسيكلي.com تسكاني تسيب غير قدامك تسيب كوليكشن بوينت. كان هذا هو راباب تاع الداي تاعي. تسمى افونسيت في هذا الدوسيي دو سون كوتي. كريم كيما راكم تشوفوا مبهجكم في السوشيال ميديا كل يوم جديد. ليكيب يخدموا على اون سوربريز راح نلونسيوها مع الديبي داني، تسمى مع السنه سعيده جديده. اون توليكا كان هذا هو الابديت تاعي تاع النهار. ما nothing much interesting اليوم صرا. نعاود نخليكم مع لا فيو الشابه كاع اللي كاينه هنا في ولاد يعيش. يا سلام.
Hello world, this is Shaker, UX designer for Recycly, and that's pretty much it. And this is what we call a developer. He is a creature that doesn't speak to humans, only speaks with code. Oh, he spoke. Anyway, this footage is cursed. This footage is cursed. Is cursed. It should not be seen by anyone. وش رانا نستنى وشاكر؟ كنافة. كريم وش رانا نستنى؟ الماكلة واش من الماكلة؟ اللي تنتكل. اللي تنتكل. يا سيدي، بعد يوم شاق من العمل عرفت فريق العمل تاعنا المكون من هذو الموهوبين على كنافة ولا كنافة؟ واحدة تاع كاروت هنا. هنا تموت. ليش مازال ما بداش؟ المهم كابابل مازال كابابل، راهم بداو يتبريزاو الشباب تاعهم. المهم دوك شويه ندير لكم سلو موشن تاع الكنافه هذه.